isomérie et stéréoisomérie. Qu'est-ce que ça veut dire un isomère? Ou bien deux isomères. Donc, كنلاحظوا أن isomère كتكون جوج كلمات. Le mot iso, c'est-à-dire égaux, homérique, c'est-à-dire mère, c'est-à-dire la formule mère, la formule brute. D'accord? Donc, deux isomères, en bref, ce sont deux composés qui ont la même formule brute. Par exemple, ce composé-là, il a la même formule brute Léa, C4H10, c'est-à-dire 10 carbones, 4 carbones et 10 hydrogènes. D'accord? Donc, isomères, donc ils ont la même formule brute. Et la question c'est qui se pose, هاهم عندهم la même formule brute, فين كاين الاختلاف ils ont la même formule brute, mais dont les molécules sont différentes. Donc, par exemple, il y a la molécule, شحال فيها من carbone 1, 2, 3, 4. La même chose ici, 4 carbones. Donc, les hydrogènes, 10 carbones, il a حسبتوهم. Donc, فين كاين الاختلاف في la disposition ديال donc les chaînes. Donc, il a de la molécule. Il y a de la molécule, ce sont deux molécules tout à fait différentes. Donc, l'isomérie fait plusieurs types. Il y a l'isomérie de chaîne, de position, de fonction. Donc, qu'est-ce que ça veut dire l'isomérie de chaîne? Donc, les molécules différentes diffèrent par la disposition des carbones de la chaîne principale. Donc, tout simplement, l'isomérie de chaîne, on a juge les molécules qui n'ont pas la même chaîne principale. Donc, par exemple, il y a la chaîne principale. Il y a la chaîne principale ici. Donc, ils n'ont pas la même chaîne. Donc, ce sont deux isomères de chaîne qui nous diffèrent que par la chaîne carbonée. D'accord? Donc, d'abord, l'isomérie de position. Donc, l'isomérie de position, tout simplement. Donc, la position des fonctions ou bien des doubles liaisons. Donc, il y a la double liaison se trouve dans la position 1. Ici, la double liaison se trouve dans la position 2. Et la nomenclature. Donc, ce sont deux molécules tout à fait différentes qui ne diffèrent que par la position. La position de quoi? Soit d'une double liaison, soit d'un groupement méthyle ou bien éthyle qui sortent de la chaîne principale, soit d'une fonction, etc., etc. Voilà, donc il y a l'isomérie de position. Donc la définition est là, les molécules diffèrent par la position soit d'une fonction chimique, d'une insaturation, c'est-à-dire soit double liaison, soit une triple liaison, ou d'un groupe d'atomes sur un même squelette carboné. Donc automatiquement, il a besoin de l'isomérie de position ou l'isomérie de chaîne. غنلاحظوا ان l'isomérie de position ضروري خص يتحقق فيها واحد الشرط اللي هو خص تكون لا ميم شين principale. Donc ils ont la même chaîne. Mais كيختلفوا فين؟ في la position. هنايا فين كاين الفرق؟ deux chaînes principaux tout à fait différents. D'accord? Donc ردوا البال هذه القضيه راه مهمه مزيان مهمه بزاف سيرتو في لي زيكزامان كيحطوا ولا لي كونكور كيحطوا لك جوج ديال لي كومبوزي ويقول لك شنو العلاقه اللي كتربط بهم زعما واش ايزوميري دو شين ولا ايزوميري دو بوزيسيون ولا ايزوميري دو فونكسيون. دونك بقى لنا لو ديرنيي اكزومبل لو ديرنيي تيب ديزوميري اللي هو ليزوميري. بعدا ندوزو نخدموا هذا عندنا هنايا او اش فوالا. دونك فين كاين الاختلاف؟ دونك هنايا j'ai fait carbone voisin, juge carbonate, donc ce sont deux isomères de position. بالنسبة l'isomérie de fonction, donc شنو كنلاحظوا هنايا؟ donc automatiquement ملي كنسمع chaîne isomérie de chaîne كنعرف ان les chaînes différents. ملي كنسمع position isomérie كنعرف ان les positions différents. وملي كنسمع fonction c'est-à-dire que les fonctions différents. donc هنايا شنو عندي une fonction COH. Donc c'est une fonction aldehyde, d'accord? On a une fonction cétone, donc cétone مختلف على aldehyde, malgré qu'ils ont le même 1, 2, 3, 1, 2, 3, ils ont le même nombre de carbone, ils ont le même nombre d'hydrogène, mais ils ne diffèrent que par la fonction, deux fonctions différentes. Donc une isomérie de fonctions, la même chose ici, le même nombre de carbones, donc on a une fonction alcool, on a une fonction éther. Voilà.
Donc, le dernier cas, c'est ce qu'on appelle la tautomérie. Qu'est-ce que ça veut dire, tautomérie? Donc, une fois qu'on a tautomérie, il s'agit d'un équilibre céto-énolique. Qu'est-ce que ça veut dire ça? Donc, il y a une fonction qui s'appelle, donc c'est une fonction cétone. Donc, là, c'est un cétone. D'accord? Il y a une fonction فيها OH اللي هو فونكسيون الكول وفيها ارسين اللي هو ان دونك كيتسمى هذا انول لو ريزولتا دونك هذا الا لاحظتوا سي ان équilibre توازن qui se déplace vers la forme le plus stable اللي هو la forme cétone كيتسمى un équilibre céto-énolique. Donc c'est un équilibre entre un cétone et un énol qui est un équilibre céto-énolique. Donc il a تأملتوا في هذه النويطة مزيان غيبان لكم كيفاش توقع التحول من لا فورم كيفاش توقع التحول من لا فورم سيتون لا فورم انول. دونك شنو كنلاحظوا دونك غنخدموها بواحد اللعيبه اللي كاينه في لي زيفي الكترونيك. دونك الا لاحظتوا هنايا عندنا une double liaison entre le carbone et l'oxygène. L'oxygène est plus électronégatif, donc il va attirer la liaison عنده. الشيء اللي غينتج عليه هذا لو كومبوزي هذا سي او موان. دونك حنا كنعرفوا ان الاكسجين عنده جوج ديال لي دوبلي وتزاد ليه الدوبلي الثالث دونك اكتسب الكترون دونك غتبان لا شارج نيجاتيف. دونك عندي هنايا سي اش 2 اش وعندي هنايا سي اش 3. داكوغ دونك دابا حنا كنحاولوا ندرسوا كيفاش نتحولوا من سيتون لانول. دونك ها هو التحول الاول هذه تديبلاصات لهنا الكربون غيولي بافر اون الكترون دونك فقد الكترون غتبان فيه لا شارج بوزيتيف. دونك شنو غادي يوقع باش نتحولوا لا فورم انوليك لا فورم انول؟ دونك هنا عندي اون شارج نيجاتيف. شنو كنلاحظوا عندي هنايا une liaison carbone hydrogène qui va tomber ici. دونك غتكون هنايا غتحول هذه غنحيدوها وهاد لا شارج موان غتمشي تاتاكي لنا هاد الهيدروجين. داكوغ غتاخد هاد الهيدروجين. دونك من بعد ما غادي تاخدو غادي نلاحظوا لا فورماسيون d'une nouvelle liaison entre l'oxygène et l'hydrogène. دونك لاحظتوا الهيدروجين وقع عليه واحد الانتقال من هاد لا بوزيسيون لهاد لا بوزيسيون مشى لعند الاكسجين. علاش؟ لانه الى شارجي عنده اون شارج بارسيال بوزيتيف. دونك الموا مع البلوس كيتلاقاو دونك غادي تاخد هاد الهيدروجين وغيرجع لهنايا. هنايا غتكون لنا سي اش دوبل ليزون. فوالا دونك هاد لا ليزون اللي كانت شاده هنايا غترجع لهاد الجهه. ها هي هادي لا نوفيل ليزون فورمي وغتبقى لنا هادي سي اش 3. دونك تو سامبلومون حنا تحولنا مناش لاش دونك تحولنا من 1 cétone ل 1 énol. Donc هذا كيتسمى équilibre céto-énolique. Donc en bref, qu'est-ce que ça veut dire la tautomérie? La tautomérie d'un groupe fonctionnel ou un autre, donc par un déplacement, migration facile et rapide d'un atome d'hydrogène. Voilà, donc migration facile d'un atome d'hydrogène entre deux atomes. Les deux formes tautomères coexistent. Donc voilà, علاش تسمات لا توميري الا حقاش لي دو فورم كيكونوا حاضرين في نفس اللحظه كو اكزيست. سيتادير هاد الهيدروجين كيلعب بين هاد لا بوزيسيون بين الكربون بين لا بوزيسيون دو كربون وبين لا بوزيسيون دوكسيجين. دونك كيبقى يتحول الشيء اللي كينتج عليه ما يسمى بتوازن. دونك بحال درت هاد اللعيبه هكا دونك كيبقى مره التوازن مره ليكيليبر كيديبلاصا لهاد الجهه مره كيديبلاصا لهاد الجهه مره لهاد الجهه مره لهاد الجهه اي انسي دو سويت. Donc, d'un atome d'hydrogène, entre deux atomes, les deux formes tautomères coexistent. Qu'est-ce que ça veut dire coexiste? C'est un mot technique. Coexiste, c'est-à-dire existent en même temps. Et son équilibre chimique, ce sont deux isomères de fonctions particulières. Donc voilà, donc quelle est la différence entre ces deux composés? Il y a une fonction cétone, il y a une fonction alcool. Donc c'est un cas particulier d'elles les isomères de fonctions. Donc la tautomérie, c'est un cas particulier de l'isomérie de fonctions. Donc représentation, perspective ou bien perspective cavalière. Donc tout simplement, il y a la représentation simple en deux dimensions. Donc بحال تخيلنا هاد خونا هذا تمساح. D'accord.
دونك هاد التمساح الى وقف على رجليه غادي نحصلوا على واحد التحول من بنيه ثنائيه الابعاد الى بنيه ثلاثيه الابعاد. فوالا دونك هانتوما كما كتلاحظوا، هو وقف على رجليه. فوالا دونك جيسبر يكون باين. فوالا دونك ملي كيوقف هاد التمساح على رجليه، دونك كما كتلاحظوا غادي نجيو غادي ندير واحد لا ريبريزونطاسيون تو سامبلومون. دونك هاد اللعيبه هادي لا بار الوسطانيه، عندنا واحد لا ليزون لهاد الجهه وليزون لهاد الجهه. فوالا دونك كما كتلاحظوا ها هو هذا. دونك جيسبر يكون هادشي واضح. ما لقيتش شي طريقه بديله باش نشرح هادشي اون 3 ديمونسيون. دونك سي ال اش سي ال. فوالا دونك الرجيلات كما كتلاحظوا، دونك 1 2 وعندي هنايا اش داكور. دونك الرجيله هنا ورجيله لهيه، وها الراس هو مهزوز، هو هاد الهيدروجين هذا. دونك عاوتاني رجيله هنا ورجيله لهيه، والزنطيط هو مهزوز لديك الجهه. دونك هنايا هذا لا فورم ا، هذا لو كربون دونك نسميو سي 1 سي 2. تري بيان. دونك 1 2. دونك لي اتوم سي 1 كاش سو دو سي 2. دونك الا لاحظتوا هنايا هاد الرجيله هادي، الا كان شي واحد كيشوف مثلا هاد التمساح من هنا، هاد الرجيله كتغطي الرجيله اللورانيه. داكوغ الرجيله اليمنيه كتغطي الرجيله اليمنيه اللورانيه، والرجيله اليسريه كتغطي الرجيله اليسريه اللورانيه. دونك لا ميم شوز ايسي. دونك سي ال كيغطي سي ال كيكاشي، و اش كتكاشي هذا اش اللي الشيء اللي كينتج عليه لا فورمول كي سابيل اكليبسي. اكليبسي جايه من الكسوف، سيتادير ملي القمر كيتحط بين الشمس والارض. داكوغ دونك القمر كيحجب نور الشمس على الارض. دونك كيجيو كلهم في خط مستقيم. دونك هذه الا كانت الشمس ضاربه من هنايا مثلا باغ اكزومبل، دونك غادي يبان الظل في هذا الكلور هذا. دونك هذا غادي يكون مضوي وهذا غادي يكون مظلم. داكوغ دونك هاد لا فورم كيتسمى اكليبسي. كاين ان دوزيام فورم كي سابيل لا فورم بي، وهو تو سامبلومون الكربون سي 1 كيبقى هو. دونك ردوا البال هذه كتسمى اون بيرسبكتيف كافاليير. دونك اش سي ال فوالا اش. دونك لاحظوا غادي نقلبوا هاد اللعيبات هادو هكا كوم سا. جيسبر يكون الشكل واضح. دونك ندير واحد الروتاسيون. دونك روتاسيون فوالا. دونك الا لاحظتوا هما الرجيلات اللي هادو بقاو لتحت، والرجيلات القداميين رجعوا للفوق. داكوغ لا ميم شوز ايسي. دونك الرجيلات القداميين رجعوا للور، والرجيلات اللورانيين بقاو هما. فوالا دونك هذا الكربون 2. دونك بحال بغينا نديرو نريبريزونطيو هذا نديرو اون اريير. دونك دابا لحد الان حنا مازالين في لا ريبريزونطاسيون اون بيرسبكتيف. دونك هذه كتسمى لا ريبريزونطاسيون ديكالي. ديكالي هي العكس ديال اكليبسي، سيتادير هاد الهيدروجين غادي يجي بين هاد الجوج. دونك كما كتلاحظوا في الشكل ديالنا هما جوج رجيلات اللورانيين. دونك اي واحد بامكانو يصاوب هاد اللعيبه. دونك غادي يجي هذا غادي يجي بين هاد الجوج، وهادو غادي يطلعوا للفوق، وهذا عاوتاني غادي يجي بين هاد الجوج. دونك جيسبر نكون وصلت ليدي مزيان. دونك كتسمى لنا هادي لا ريبريزونطاسيون ديكالي. دونك بقات لنا دابا لا ريبريزونطاسيون اون بيرسبكتيف كافاليير ديال لا موليكول دو سيكلوهكزان. دونك سيكلوهكزان هنا مازال غنشوف شي طريقه باش نشرح لكم هاد السيكلوهكزان مزيان حيتاش هو مهم بزاف. دونك لا ريبريزونطاسيون تو سامبلومون ديال السيكلوهكزان. دونك من بعد غنتعرفوا على انه عنده جوج ديال لي فورم شاز وفورم باطو. دونك فوالا مثلث طالع للفوق العيبه، ومثلث هابط لتحت. دونك هذا هو السيكلوهكزان
علاش درنا ليه هكا؟ باش نبينو ان باش نعطيو لكل كربون لا فورم تترايدريك ديالو. دونك هادي من بعد غادي نزيدو نتعمقو في هاد لي سيكلو هيكزام. دونك الفيديو الجاي غادي نتعرفو على لا ريبريزونطاسيون بروجيكتيف او بيان كونفونسيون دو كرام كوين فولون. الفيديو اللي فات تعرفنا على لي ديفيرون كونفورمير ديال لا موليكول ديتان. دونك استنتجنا انه كاينين جوج ديال الانواع، سوا لا فورم éclipsée qui se répète, soit la forme décalée. La forme éclipsée ou décalée dépend de l'angle θ. Donc توصلنا لواحد النتيجة وهي أنه si θ égale 0, 120, 240 كنلقاو la conformation éclipsée. Sinon كنلقاو la conformation décalée. Donc la question qui se pose est c'est quoi la différence entre la conformation éclipsée et la conformation décalée. Donc حنا كنعرفوا أن l'hydrogène كنعرفوا أن l'atome d'hydrogène كتكون من noyau entouré par واحد nuage électronique, donc il y a un seul électron, d'accord, donc c'est une probabilité d'existence selon la théorie de la mécanique quantique. Donc un hydrogène il est avec un autre hydrogène, donc un nuage électronique, ce sont des électrons chargés négativement, donc ils connaissent des forces de répulsion. Les forces de répulsion qui se mettent le gène stérique. Donc le gène stérique provoque l'instabilité de la molécule qui relie la molécule ما تكونش مستقرة. Donc ملي كنهضروا على la forme éclipsée, les deux hydrogènes qui كيكونوا متقاربين, ce qui explique انه غيكون واحد لو جين ستيريك اللي كيخلي لا موليكول انستابل. وحنا كنعرفوا انه كاينه واحد العلاقه بين لا ستابيليتي والانرجي، الاستقرار والطاقه. دونك الستابيليتي ملي كتطلع، ملي كتكون مستقر بزاف، اش كيوقع الانرجي؟ كتنزل. و اي فيس فيرسا، دونك الانفيرس حتى هو صحيح. دونك لا ستابيليتي الى نقصات، هادشي كيعني ان الانرجي كتطلع. داكوغ. دونك نعطيو واحد ليكزومبل باش نفهموا هاد القضيه ديال العلاقه بين لا ستابيليتي والانرجي. دونك الدري الصغيور ملي كيكون صغير كيبدا كتلقى عنده الانرجي زايده، دونك هادشي كتلقاه ما مستقرش، كينقز من هنا وحنا ما عندو كيكبر ديك الانرجي ديالو كتنقص ديك الطاقه وكيولي كيترزن وكيتكالما وكيتهدن. داكوغ. دونك اللي خصنا نعقلوا عليه هو ان لا ستابيليتي الاستقرار قداش ما رفع الطاقه الانرجي كتنقص، فوالا، وقداش ما نخافض الانرجي كترتفع. دونك من هذا الشيء كله غنستنتجوا انه في هاد لي ديفيرون كونفورمير عندنا لا فورم اكليبسي اللي هو انستابل انرجيتيكمون، سيتادير غتكون عنده الانرجي طالعه بزاف. علاش؟ لان الهيدروجين متقاربين. داكوغ. انت فاش كتطلع الكار خاصك تجلس في بلاصه بوحدك، ما خصكش فهمتي كتقلب على بلاصه اللي تستونا فيها بوحدك، ما ينوغشك فيها حتى شي واحد. حتى الهيدروجين قداش ما تقارب من خوه كيقول له بعاد سير بعد من حدايا راه الصاد. داكوغ. دونك خاصهم يتباعدوا لو ماكسيموم بوسيبل باش يلقاو لا ستابيليتي ماكسيمال. دونك لا فورم اكليبسي غتكون عنده الانرجي طالعه بزاف. علاش؟ اكوز دو جين ستيريك دي فورس دو ريبولسيون électrostatique entre les deux hydrogènes. بالنسبة la forme décalée كنلاحظوا أن les deux hydrogènes sont plus éloignés متباعدين لو maximum possible, ce qui explique أن الانرجي ديالهم غادي تكون ناقصة. دونك في هذا الانرجي طالعة بزاف وهذا الانرجي ناقصة، وبالتالي هذا لا ستابيليتي ناقصة وهذا لا ستابيليتي مرتفعة. دونك هنايا لا ستابيليتي هابطة وهنايا لا ستابيليتي طالعه. علاش؟ لان قداش ما تبعدنا قداش ما الاستقرار كيرتفع. دونك كنمشيو بهذا لو برينسيپ. شنو غنستنتجو انطلاقا من ديك الخلاصه، ديك لا كونكلوزيون اللي وصلنا ليها في الفيديو اللي فات، هو انه عندنا جوج ديال دونك في لو كا د لا كونفورماسيون اكليبسي الانرجي طالعه.
la conformation décalée, l'énergie هابطة. Donc نمشيو بهذا البرانسيب pour نطبقوه على le diagramme énergétique de l'éthane. هو واحد diagramme la variation de l'énergie en fonction de l'angle θ. Donc l'énergie غنديرو جوج ديال لي نيفو. عندنا un niveau des molécules des conformères décalés اللي عندهم l'énergie طالعة, و un niveau des conformères éclipsés tout simplement. Donc عندنا في l'angle 0 عندنا un forme décalé, un forme éclipsée. L'angle 60 عندنا décalé, donc éclipsé نرمزو ليه ب E و décalé نرمزو ليه ب D. 120 عندنا forme éclipsée. 180 عندنا forme décalée. 240 عندنا forme éclipsée. Voilà, décalé, éclipsé. Voilà, donc كنجمعو بين هاد النقاط بكل بساطة. كنلقاو un diagramme énergétique qui représente l'aspect énergétique de la molécule d'éthane. بالنسبة للconformation de la molécule de butane, tout simplement أول حاجة تنبداو بها la projection de Newman. Donc كنشوفو la molécule على حسب l'axe C1 C2, donc C1 بنقطة كنمثلو un point, donc H H et CH3. Donc bien sûr les deux H, donc l'H en arrière à gauche et en avant à droite. Deuxième carbone, donc c'est le carbone C1, le deuxième carbone C2, cercle. D'accord. Donc on dit CH3. Donc toujours comme la forme, comme double la forme éclipsée. Hydrogène ici et hydrogène ici. Donc باش نصاوبوا les différents conformères de la conformation de la projection de Newman. Donc باش نسهلوا علينا المأمورية كنجيو ديريكتومون كنرسموا عيد دوائر باش نربحوا الوقت وما نضيعوش الوقت في التفكير. فوالا كنديروا الاولى اكليبسي, الجوجه ديكالي, éclipsé, décalé, éclipsé. ضحك عليا ضحك. رسم معايا اش كتسنى كتفرج. éclipsé, décalé. Voilà. Donc tout simplement نفس الديكور كيتعاود عندي في الكربون C1 CH3 HH CH3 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 HH CH3 HH CH3 HH. Voilà. Et donc بالنسبة لهادو كنجي CH3 HH. دونك البوزيسيون الجوجة CH3 غيكحاز لهنا, الثالثة غيكحاز لهنا, الرابعة غيجي هنا CH3, الخامسة غيجي هنا,
فوالا دونك هذا انا راه غلط هنايا ديكالي شفتو ما تبعتوش معايا مزيان دونك سي اش 3 راه غادي يجي سي اش 3 هنا دونك والاخرين سو سون دي زيدروجين داكشي ساهل باق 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 شو الطريقه هادي كنربح بها الوقت والانرجي اش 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 فوالا دونك جو بونس باين ياك باين هادشي فوالا دونك من بعد كندير لي زونغل تو سامبلومون تيتا ايكال 0 تيتا ايكال 60 تيتا ايكال 120 تيتا ايكال 180 تيتا ايكال 240 تيتا ايكال 300 بيان سور ملي غندير 360 غادي نطيح في هاد في لا فورم initiale donc c'est pas la peine نعاودوه دونك هكا من هنا غادي نستنتجو النتائج التاليه غادي نلقاو دي كونفورماسيون كي سو ريبيت دونك نرقموهم بعدا باش نكونو متفاهمين دونك عندنا لا كونفورماسيون 1 2 3 4 5 et 6 دونك غنجيو لهنا غادي نصاوبو واحد اللعيبه نحاولوا نلخصوا هاد لي كونفورماسيون شنو عندنا فيهم دونك عندنا بالنسبه لا كونفورماسيون 1 اللي كيتعاودوا دونك عندنا جوج كيتعاودوا دونك هنا غادي نزيدو لا كونفورماسيون ديال 360 باش نكونوا متفاهمين دونك بلاتي باش ما تلفوش معايا دوختكم دونك عندنا هادي ديال تيتا ايكال 300 غادي نحاولوا نديروا لها واحد الروتاسيون ونديروا 360 فوالا دونك سي اش 3 سي اش 3 اش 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 دونك باش نلقاو في التالي 7 ديال لي فورم اي دونك دابا غادي ندوزو نستخرجوا لا كونكلوزيون دونك عندنا لا كونفورماسيون 1 et 7 تيتا فيهم وحده 0 والاخرى تيتا ايكال 300 عندهم le même niveau énergétique puisque c'est la même forme donc بحال la forme 7 c'est la même chose que la forme 1 دونك باش ما نطولش عليكم ونعقدوا الامور اجي نحطوا الكوب هنايا ونتبعوا معاه فوالا دونك عندنا لا كونفورماسيون 1 تيتا ايكال 60 300 فوالا سي لا فورم اكليبسي بالنسبه لا كونفورماسيون E2 كتساوي E6 لو كا ديال 60 و 300 سي لا فورم بارسيلمون ديكالي وعندنا E3 و E5 سي لا فورم اكليبسي بارسيل pseudo-éclipsé ou la conformation au E4 θ égale 180 c'est la forme décalée totalement ou anti donc l'essentiel اللي خصنا نوصلوا ليه من هذا الشيء كامل هو هاد اللعيبه donc classification de l'énergie donc niveau E1 inférieur علاش النيفو E1 هو اللي inférieur donc E1 inférieur من E2 égale E6 inférieur من E3 égale E5 inférieur من E4 donc c'est la classification selon la stabilité d'accord donc la forme le plus stable ou la forme E4 et ainsi de suite donc من هذا الشيء كامل كنوصلوا لهذا le diagramme
راني وريتكم لا ميثود كيفاش نرسموها قبيله، سي با لا بين نبقاو نعاودو، واللي ما فهمش يحط السؤال ديالو في كومونتير. دونك فوالا هكا كنكلاسيفيو لي شوز حتى كنلقاو هاد لا كورب هذا. دونك الا لاحظتوا لا فورم اكليبسي قلنا هادو كيكون بيناتهم جين ستيريك سكي بروفوك لوغمونطاسيون دو لينيرجي. بالنسبه لا فورم ديكالي عنده واحد لا ستابيليتي ماكسيموم داكور 3.3. كندوزو لا فورم اكليبسي عاوتاني لينيرجي كتطلع، كنهبطو لا فورم décalé كنلقاو لو ماكسيموم دو ستابيليتي دونك لينيرجي ديالو ايكال 0. كنعاودو نزيدو نطلعو la forme éclipsée, donc éclipse toujours qui provoque l'augmentation de l'énergie. Décalé gauche بحالو بحال décalé بحالو بحال décalé gauche اللي هنا. et voilà ou la forme éclipsée حتى هو donc بحالو بحال الاخر au niveau énergétique. donc غادي نحاولوا نديرو une petite comparaison entre les différentes formes. Donc le 1 c'est la même chose que le 7. Très bien, donc on va عليهم هادو باينين. Le 2 c'est la même chose, donc il a لاحظتوا CH3 جاي على اليسار على اليمين ديالو. و le 6 حتى هو c'est la même chose, donc ils ont le même niveau énergétique باينين واضحين غادي نضربوا عليهم. فوالا دونك باش نلقاو هذوك اللي فيهم المشكل. عندنا لو 3 و 5. فوالا دونك لو 3 و لو 5 عندي هنا سي اش 3 فهاد الجهه وهنا سي اش 3 فهاد الجهه، دونك سي لا ميم شوز. دونك اكليبسي هكا اكليبسي هكا. فوالا وعندي هذا. دونك هاد الثلاثه هادو هما اللي مهمين. دونك هذا الا لاحظتوا سي اش 3 بعيد على سي اش 3 بان ماكسيموم دو ديستانس، دونك غادي يكون لا ستابيليتي ماكسيموم هو اللي عطانا هو هذا. سي لا فورم ديكالي اونتي. دونك الا لاحظتوا هو هذا عطانا لو ماكسيموم دو ستابيليتي. دونك بقى لنا هاد الجوج هادو. دونك هذا قلنا واضح حتى هو لو ماكسيموم دو ستابيليتي. دونك هاد الجوج دونك لا كيسيون سي كي سو بوز هي علاش هاد الجوج خداو ان ستابيليتي مينيمال بارابور ا لا فورم 1. دونك تو سامبلومون الا لاحظنا لا فورم 1 عندنا سي اش 3 مع سي اش 3، دونك ان جين ستيريك امبورطون اللي غادي بروفوكي واحد لينيرجي تري امبورطون. داكوغ دونك هنا لينيرجي طالعه بزاف. نجيو دابا لهاد جوج 3 و 5. دونك الا لاحظنا سي اش 3 لو جين ستيريك ديال سي اش 3 مع l'hydrogène est inférieur par rapport au gène stérique de CH3 مع CH3, ce qui explique pourquoi l'énergie ديال هذا هابطة على l'énergie ديال هذا. دونك باش نلخصوا هاد المسائل مزيان. دونك عندنا l'énergie qui dépend d'un gène stérique entre CH3 et CH3 est inférieure à l'énergie qui dépend d'un gène stérique entre un CH3 et un hydrogène, ce qui explique pourquoi le diagramme énergétique. Donc حنا دابا كنحاولوا نفسروا علاش هنا l'énergie طالعه داكوغ دونك وعلاش هنا l'énergie هابطه.
Donc, on a un gène stérique entre CH3 et CH3 qui est là l'énergie 25 kJ moins 1. Ou les angles 120 ou 240, on a un gène stérique entre quoi et quoi? Entre le CH3 et l'hydrogène. Moins important par rapport au gène stérique entre CH3 et CH3. بالنسبة للconformation de chloroéthanol, donc كما كتلاحظوا هنا le chlore غادي هو كيبعد على le OH. Voilà حتى كنلقاو لي ديفيرون كونفورمير. جو بونس ما بقاش عندكم بروبليم في هاد لا ريبريزونطاسيون هادي. دونك دابا بقينا نديرو لا كومباريزون au niveau énergétique et bien sûr au niveau de la stabilité. Donc كما كتلاحظوا هنايا الكلور il est plus proche de l'oxygène. شنو غادي يوقع؟ ce qui provoque des forces de répulsion qui vont diminuer la stabilité et bien sûr augmenter l'énergie. D'accord? Par contre, à ce niveau-là, le chlore est là 3 doublés libre. L'hydrogène se trouve dans une situation pauvre en électrons, donc radicaux chargés positivement. Ou le chlore, bien sûr, il a une charge partielle négative, ce qui provoque la formation d'une liaison hydrogène entre le chlore et l'hydrogène, les radicaux stabilisés à de la molécule. Donc, formation d'une liaison hydrogène, les rattrape la stabilité de la forme 2. Voilà. Donc, la forme 3, le chlore se trouve avec un hydrogène. Bien sûr, n'oubliez pas que l'hydrogène couvre une liaison covalente avec le carbone. Donc, l'hydrogène pauvre en électrons, donc pas de liaison hydrogène à ce niveau-là. Ici, le chlore بعيد على l'oxygène le maximum possible, ولكن ما كايناش liaison hydrogène. هنايا c'est la même chose que le 3, donc le 5 égale le 3. Donc غنحاولوا نستخرجوا هاد الاستنتاجات. Donc عندنا l'énergie de la forme 3 égale l'énergie de la forme 5. Voilà. Donc la forme 6, voilà, c'est la même chose. On va former une liaison hydrogène entre le chlore et l'hydrogène, les va stabiliser la molécule. Donc bhal le 6. Donc c'est la même chose. Et automatiquement le E2 sera égal E6. Voilà. Donc je n'ai d'abord. Donc on a le E3 égale le E5, le E2 égale le E6. On a le E1, on a le E4. Le E4 اللي هي كتعاود مرة واحدة la forme décalée anti. Et le E7. Donc le E7 c'est la même chose que le E1. Donc نكتبوها حتى هي هنا. Donc le E1 égale E7. Donc بقات لنا وعندنا le E4. Donc بقات لنا دابا tout simplement نديرو la comparaison بين هاد les différents énergies. Donc شحال عندنا من niveau الدياغرام énergétique ديالنا غادي يكونوا فيه شحال؟ غادي يكون فيه 1 niveau 2 3 et 4. غادي يكونوا فيه 4 niveaux. Donc je connais un niveau le plus stable. Donc niveau le plus stable grâce au calcul هو le E2 égale O6. Il a طلب في الامتحان justifier votre réponse, c'est à cause de la formation de la liaison hydrogène qui stabilise la molécule. Donc dans la conformation 2 et 6, la géométrie de la molécule favorise la formation d'une liaison hydrogène entre le H et le groupement OH et l'un des doublés libres du chlore. Donc on va نرجع ونرسم ليه
ندير ليه لا جوستيفيكاسيون هنايا. l'oxygène عنده une charge partielle négative, elle est plus électronégative, donc est attiré le doublet électronique de l'hydrogène. L'hydrogène a une charge partielle positive, le chlore a une charge partielle négative, donc le doublet libre va compenser la charge électronique de l'hydrogène, ce qui provoque la formation d'une nouvelle liaison entre le chlore et l'hydrogène qui stabilise énergétiquement la molécule. Voilà. Donc la forme le plus stable, donc il a une classification selon la stabilité. Donc stabilité augmente. Donc شكون اللي غادي يجينا في الرتبه الاولى شكون هو اللي غادي يكون plus stable? Bien sûr c'est le E2 égale E6. هو niveau énergétique le plus stable. Donc شكون اللي غادي يكون تابعو في la stabilité? Donc le plus stable E2 égale E6, c'est le niveau, l'effet, la forme anti, donc parce qu'il colle le chlore plus loin à l'oxygène. Donc هذا هو le cas particulier. Donc on a E4. Elle est plus stable que le E3 et le E5. Donc finalement le E3 et le E5. Donc كما كتلاحظوا le E5 عندنا هنايا le chlore avec un hydrogène, هيدروجين ماشي بحال لو كا فاش كيكون عندنا هيدروجين دونك هنا كتكون عندنا لينيرجي طالعه بزاف داكوغ وزيد عليها حتى الكلور كيكون مع الاكسجين كيكونوا دي فورس دو ريبولسيون. دونك فوالا دونك عندنا هنا E4 من بعد غادي تجينا لو E3 égale E5. Je pense que ça sera clair pour vous. Et le dernier forme, la stabilité, bien sûr, ou le E1 égale E7. Donc, ملي كنلقاو الترتيب ديال لي زينيرجي بلا stabilité, donc كيسهل علينا نرسمو la courbe de stabilité فيه شحال من niveau énergétique, 4 niveaux énergétiques. Donc هنا كنديرو θ égale 60, هنا bien sûr θ égale 0 وكنرسمو لا كورب ديالنا. وهكا ما غاديش نرسم لا كورب، غادي نخليكم نتوما ترسموه بويسك ها هو لو كلاسمون عندكم. واللي بغا يكونفيرمي الريزولطا اللي لقى يتواصل معايا على لا باج شيمي دو بارطاج. داكوغ دونك تواصلوا معايا في اروباس شيمي دو بارطاج اللي غتلقاو مع اللين ديالها في الديسكريبشن. دونك صاوب نتا لا كورب صورو وصيفطوا ليا ومن بعد نفيريفيه كي الا كان صحيح هي هذيك راه صحيح، ما كان صحيح نقول لك فين خطأتي. كوراج ا توس. دونك لو cyclohexane C6H6. داكوغ دونك 6 ديال الكربونات 6 ديال الهيدروجينات هادشي كله راكم عارفينو. دونك هذا سي ان cyclohexane en 2 dimensions بينما هو في la réalité عنده un forme tridimensionnelle, c'est-à-dire que notre cyclohexane غادي يكون داير بحال هكا. دونك عنده جوج ديال لي فورم دونك كما كتلاحظوا. دونك هاد اللعيبه هابطه واللعيبه طالعه دايره بحال الكرسي. دونك ممكن يجي شي خونا ويجلس هنايا في هاد البلاصه. دونك هاد لا فورم كيتسمى لا فورم شاز كرسي. داكوغ الا طلعنا له هاد اللعيبه هادي تو سامبلومون كيولي داير بحالاش داير بحال البابور. يا البابور يا منامور خرجني من لا ميزير. دونك كيولي داير بحال الباطو لا فورم باطو. داكوغ وعنده ايضا فورم اخر. دونك في الاول كان داير هكا شويه ولا داير بحال الكرسي هكا شويه ولا باطو هكا وشويه عاوتاني ممكن هاد اللعيبه اللي عندي هنايا في اليسار ديالي غتنزل. دونك يا هكا يا هكا. دونك هاد ثلاثه ديال الاشكال غادي نحاولوا نرسموهم ونشرحوهم مزيان وشنو هو الفرق او نيفو انرجيتيك. دونك غير باش نتفقوا على واحد القضيه. دونك الا لاحظتوا الباطو هاد اللعيبات هادو كيكون بيناتهم التنافر دي فورس دو ريبولسيون. دونك غادي يكونوا موان ستابل. دونك الا تباعدوا هكا وعطانا لا فورم شاز
غادي يكون بلو ستابل. دونك بحال الكرسي كتكون جالس حداه كتكون مستقر، يعني الباطو كتكون مستقر اكثر. المهم خليونا من هاد الترتاره. المهم ليسونسييل كيكون ان جين ستيريك اونتر هاد لي دو تويشيات كي بروفوكي لوغمونطاسيون دو لينيرجي. باغ كونطخ ملي كنهبطو هكا لا فورم شاز كنلقاو الانرجي كتكون كتمينيميزا. علاش؟ لان لو جين ستيريك ما بقاش بين هاد اللعيبه وهاد اللعيبه. المهم دابا نرسمو لو سيكلوهكزان ديالنا، نرسمو لي ديفيرون فورم ديالو. دونك قلنا لو بروميير، دونك الطريقه ديال الرسم سهله بسيطه، كنرسم جوج لعيبات متوازيين هكا، الرجيله ولا اللعيبه ولا سميها كيما بغيتي هابطه، اللعيبه طالعه. دونك حتى الان دابا رسمنا هادي، دونك رسمنا هادي. دونك هاد اللعيبه هادي هي هادي، هاد الوسط دوك جوج مستقيمات متوازيه هما هادو، اللعيبه اللي طالعه هي هادي. اون ايكيليبر افيك كوا. دونك دابا نرسمو لا فورم باطو تو سامبلومون بلا ما نعقدو الامور. دونك حنا درنا له هكا طلعناه. اي لو ديرنيي فورم، دونك كنا درنا مستقيمات متوازيه لهاد الجهه، دابا غنديروهم لهاد الجهه باش نرسمو المماثل ديال هذا. دونك العيبه طالعه هكا، العيبه هابطه هكا. دونك هادو هما لي 3 فورم دو سيكلوهكزان. دونك كونفورماسيون شاز، conformation bateau et conformation chaise. Voilà, donc automatiquement غادي يكون عندهم le même niveau énergétique. دونك حتى الان رسمنا لو سيكلوهكزان. دابا بقى لنا نرسمو لي ليزون سي اش. دونك كما كتلاحظوا عندي هنايا ان تريونغل فيغ لو هو. دونك نرسمو بشي لعيبه باش يبان. هاد لو تريونغل هذا، وعندي ان تريونغل فيغ لو با. اوترومون دي عندي دي بوين، هاد التقوسات هادو كنرسم فيهم دي ليزون كيتسماو اكسيال فيغ لو، اكسيال فيغ لو، اكسيال فيغ لو. دونك باش تعقلوا عليها، دونك هنا مثلث وهنا مثلث وهنا مثلث. دونك كيعطينا دي ليزون اكسيال فيغ لو فيغ لو فيغ لو. فوالا بقى لنا دابا لي ليزون اكسيال فيغ لو با. دونك عندي مثلث عاطي الراس ديالو فيغ لو با، كنرسم فيه دي ليزون اكسيال فيغ لو با. مثلث هنا ليزون اكسيال فيغ لو با، ليزون اكسيال فيغ لو با، وهكا كنكون تهنيت من لي ليزون اكسيال. دابا بقاو لي ليزون ايكواتوريال. تو سامبلومون هذا عندي هنايا كندير الموازي ديالو، دونك الموازي ديال هذا المستقيم فوالا كيعطيني ايكواتوريال هنا. هذا عاوتاني كندير الموازي ديال هذا كيعطيني ليزون ايكواتوريال هنا، دونك تكون متوازيه معاه. وهذا عاوتاني الموازي ديالو ايكواتوريال. دونك بحال قلتو كنكون طالع ونعاود نهبط، نكون طالع ونعاود نهبط. فوالا بحال بغيت نرسم سيكلوهكزان اخر. دونك فوالا ليزون هكذا هكذا، فوالا دونك هكذا، والماكله واجده. بالنسبه للباطو ما هو ما ايكواتوريال ما اكسيال. دونك فوالا عندي هنا، دونك الباطو كيكونوا بحال هكا، باق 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 باق. فوالا دونك الباطو ساهل. لا ميم شوز بالنسبه لهذا غادي نطبقوا عليه لو ميم برينسيپ. دونك التقوسات ديال الفوق دي ليزون فيغ لو هو لتحت، فوالا كوم سا باق باق باق. فوالا دونك هكا كنكونوا سالينا لي ريبريزونطاسيون ديال السيكلوهكزان. دونك عندنا شيز الباطو شيز. فوالا دونك قلنا ان لا فورم chaise est plus stable par rapport à la forme bateau.
d'accord. Donc l'énergie de la forme chaise est inférieure à l'énergie de la forme bateau. La forme bateau est moins stable à cause des gènes stériques entre les liaisons. Donc l'interaction 1,3 diaxiale dans le cas des cyclohexanes. Donc comme vous voyez ici, donc on a 1, 2, 3. D'accord. La même chose à ce niveau-là, 1, 2 et 3. Donc il y a des hydrogènes axiaux, c'est-à-dire axial, se trouvent dans la position 1 et 3. Voilà, 1 et 3. Donc, les hydrogènes, j'ai une la même position, donc on a H. Donc, le cas de cyclohexane, qui connaît des forces de répulsion entre ces deux hydrogènes. Les forces de répulsion, qui sont l'interaction 1,3 diaxiale. La même chose. Donc, l'interaction entre l'hydrogène et l'hydrogène et l'hydrogène et l'hydrogène وايضا بين هذا الهيدروجين وهذا الهيدروجين اللي كيرسم لنا ان تريونغل واللي حتى الا ريزونينا هنايا بار هذا نقولوا 1 2 دونك هذا جاي في لا بوزيسيون 3 par rapport à ce hydrogène. Donc il y a une forte répulsion entre les groupes axiaux du même côté de cycle. Et se nomme l'interaction 1,3 diaxiale. Donc même chose, c'est la même chose pour les positions. Donc c'est vers le haut, et vers le bas, ce sera la même chose. Il y a une interaction, une forte interaction entre ces groupements. Voilà. Voilà, نفس الديكور اللي كيوقع الفوق كيوقع لتحت. Donc حتى هنايا c'est une interaction 1,3 diaxiale. Cependant, ce type de répulsion est absent entre les positions équatoriales qui sont plus éloignées de cycle. Donc, cette répulsion, mais il y a l'hydrogène équatorial ou l'hydrogène équatorial. Donc, il y a les forces de répulsion qui augmentent l'énergie de la molécule. Donc le cas des cyclohexanes monosubstitués. أكيد غادي تكونوا كتسائلوا علاش هاد الورقة مطوية هكا. دونك هنا واحد جوستومون une petite idée. إلا بغيتي ترسم هذا والمماثل ديالو دونك بحال هذا راه شاف راسو في الميغوار. دونك نقدروا نقولوا أن هاد لي دو سو سون دي énantiomères. يعني وحده l'image de l'autre par rapport à un miroir blanc. دونك هنا هذا سي ان équilibre entre deux cyclohexanes. دونك إلا لاحظتوا هذا متقابل مع هذا. دونك الا شفتوا الورقه مطويه فعرفوا انه راني طويت الورقه هكا باش ندير ديك اللعيبه ها ونرسم المماثل ديالو. دونك هذا شديته قلبت الورقه رسمت هنايا باق ويخرج لي هذا هنايا. دونك لي تكنيك ديال القوالب ديال الديسان. دونك ليسونسيال هنايا مونو سبستيتيي سيتادير فيه ان سول سبستيتيون A par exemple. Donc un substituant A. هذا لو A يقدر يكون CH3 يقدر يكون C2H5 يقدر يكون بروم كلور etc. Donc l'essentiel هو أنه في لو باساج من هاد la forme cyclohexanique 1 la forme cyclohexanique 2 tout ce qui est axial devient équatorial. Donc la question c'est qui se pose. Il y a une différence au niveau énergétique entre ces deux. Donc, on a déjà dit la forme chaise 1 a de la même énergie par rapport, la même stabilité par rapport à la forme 2. فوقاش كيكون عندهم le même niveau énergétique ملي كيكون كله non substitué كلشي des hydrogènes. D'accord. دونك غادي يكون عندهم نفس الانرجي. ولكن في الحاله فاش كيكون فيه ان سبستيتيون دونك لو 1 عنده انرجي tout à fait différente par rapport au 2. شكون اللي كيخلق هاد لا ديفيرونس
énergétique, c'est ce qu'on a déjà expliqué, c'est l'interaction 1,3 diaxiale. Donc il a qu'on a des groupements, donc à ce qu'on a de l'interaction, interaction. Donc le A, la position axiale qui تسبب في رفع الطاقة. Donc il a كانت عندنا هنا énergie E1 وهنا énergie E2. Donc شكون اللي غتكون كبيرة؟ c'est l'énergie E1 qui est supérieure par rapport à l'énergie E2 à cause des forces de répulsion électrostatique entre les groupements 1,3 diaxiaux اللي شرحناهم في الفيديو اللي فات. Donc نعطيو un exemple. Si le A égale à CH3, donc si le A égale à CH3, donc انا نوريكم الطريقه باش رسمت المماثل ديال السيكلو اكزام باش ما تبقاوش تدوخوا، كون داكشي عندكم مستيلي نتوما كتعرفوا القاعده ديال زوق تبيع. دونك هنا عندنا نديرو ان CH3 في لا بوزيسيون équatoriale. Donc هنايا les hydrogènes في la position axiale. دونك انا بغيت نرسم المماثل ديال هذا ليكيليبر ديالو. دونك تو سامبلومون كندير الورقه ديك اللعيبه ديال الطاق، كنطويها هكا، كنجي لهنا كنلقى السيكلو هكزان. دونك الا كنتو كتشوفوا مزيان يبان لكم الخط ستيلو طبع من اللور. دونك كندير ديك باق مق فوالا هكا كنرسم السيكلو هكزان ديالي تو سامبلومون بلا ما نبقاو نعقدو في الامور. كلشي بسيط كلشي زوين فوالا. دونك انا رسمت ليكيليبر. Donc, قلنا tout ce qui est donc هنا CH3 donc قلنا في هذا l'équilibre entre les deux conformations le CH3 فين غادي يولي عندي؟ donc هنايا كان عندي équatorial, هنا غادي يولي عندي le CH3 axial. D'accord? Donc il y a une différence d'énergie entre ces deux. Pourquoi? C'est l'interaction 1,3 diaxiale, c'est-à-dire entre ces deux hydrogènes et entre ce CH3. Donc l'interaction provoque une augmentation de l'énergie, ce qui provoque le déplacement de l'équilibre vers la forme le plus stable. Donc nous avons la forme E, c'est-à-dire équatoriale, la forme axiale, donc la forme donc E est plus stable. Et par conséquence, l'énergie de A est supérieure à l'énergie de E. وانت ديما فاش كتبغي دير شي حاجه كتحاول تحافظ على الطاقه، كتحاول تكونسيرفي لينيرجي ديالك. دونك حتى السيكلو اكزام كيحاول يكونسيرفي لينيرجي ديالو، بالتالي ليكيليبر entre ces deux conformations se déplace vers le E parce que le E est plus stable. D'accord? Donc les deux formes chaises ne sont plus équivalents. Lorsque le groupe méthyle est en position axiale, on observe une répulsion stérique avec deux hydrogènes axiaux, c'est l'interaction 1,3 diaxiale. La même chose, il a dans le A, c'est un groupement tertio-butyle ou bien donc la même chose, l'énergie في لو كا ديال التيرسيو بيوتيل غتكون très importante الى حقاش فيه بزاف ديال لي سي اش 3. فوالا دونك فيديو اللي جاي غنتعرفوا فيه على لو سيكلو هكزان ماشي مونو ولكن دي سبستيتيي.